كنت قاعد نخمم على واش يمنع الواحد باه يدير شويه ديجيتال ارت كيما ديجيتال بينتينغ وديجيتال دروينغ بلا ما يستعمل الماوس التقليديه يعني لا سوري التقليديه. واش يمنع باه الواحد انه يشري جرافيك تابلت، تابلت جرافيك وتكون كاليتي مليحه وتكون تمد ريزولطا مليح وتكون رخيصه سورتو. بون السلام عليكم رفيق درمي معكم اليوم في ديبالاج و تيست التابلت جرافيك لا موان شير سور لو مارشي اللي هي الجاومن اس 620. بون كومونديت هاد التابلت جرافيك من علي اكسبريس عندها واحد الشهر و جو فيان دو لا ريسيفوار. بون نبداو ديبالاج تاعنا على بركه الله. كما راكم تشوفوا لي تامبر لي مدولي في لا بوست au niveau de la poste ou le package راهو bien fermé, le colis bien fermé. À ce qui paraît ما تحلش même pas في la douane pour vérification alors que le produit راهو باين وش هي يعني. هنا يبان لنا الكارطون دونك البواتي هذا يبان سوليد pour protéger pour bien protéger يعني التابلت اللي مدخل tout ce qui est fragile. Bon نشوفوا le logo et le nom de la tablette le coin, c'est déjà bien. تبان حاجة de luxe malgré que le prix تاعها طايح mais ça donne يعني la sensation que ce produit est luxueux. Le logo bien gravé, l'ism de la tablette في le coin تاع son boîtier Gaomon S620 battery free graphic tablet يعني bien gravé même تقدر تحسو même بيدك كي تعقب عليه. le logo في le centre تاع la surface فوقانية تاع le boîtier bien fermé يعني c'est déjà bien تاع تشوف حوايج هكا في دي low cost products يعني في حوايج يعني ما يسقاموش بزاف. شوف لا فينيسيون هادي c'est déjà bien. كاين لي لوغو هنا باغ دغيير دي لوغو تاع كي ريبريزونت شويه لي كاباسيتي تاع التابلت كيما هنا باتري فري كيما هنا النيبس تاع البين كيما هنايا السنسيتيفيتي تاعها هنايا دي ديسان le logo bien gravé en argent couleur argentée bien sûr. Bon on passe le déballage sans endommager la boîte et c'est que نحيو les stickers اللي فيهم اللوغو بعد اللي جايين في الكون. Bon voilà, la boîte est ouverte. On a des cartes. On a carte je sais pas quoi. Il y a un site et le raccourci, le lien plutôt, le lien où on peut télécharger les pilotes sur la tablette. هنا يا dear client أنا شغل رسالة تشكر dear customer رسالة تشكر من شركة جاومن على إشراء هذا البرودوي من عندهم. في لو كوتي هذا بون
واش عندنا البوشيت دو سيلو، عندنا كابل دو كونيكتيفيتي اللي نكونيكتيو بيه التابلت للبيسي ولا للتليفون، عندنا دي او تي جي الميكرو يو اس بي ولا المايك ولا التايب سي كونيكتورز اللي نكونيكتيو بيهم التابلت انا مع لي سمارت فون كلكو سوا ميكرو يو اس بي ولا تايب سي. هنا عندنا لو ستيلو تاعنا بيان امبالي، فيه دو بوطون بور دي راكوسي بلو تار، يعني حبيت دير لي راكوسي في لو ستيلوس تاعنا وحده. عندك لا بوشيت فيها مقرافي بيان مقرافي لو لوغو توجور تاع غاومن، شركة غاومن مقرافي مش ممبريمي برك، يعني تحسو 3 ديمونسيون. هنا سي لوفرتور وين نقدرو ندخلو منها لو ستيلوس تاعنا. On passe à la tablette. Tablette elle est bien emballée aussi. Qualité تبان مليحة malgré c'est 100% je crois plastique. من تحتها فيها يعني شغل ميم وين متحركلكش سور لي سيرفاس شوية يزلقو. فيها 4 raccourcis 4 boutons de raccourci تقدر تستعملهم. فيها من الفوق مايكرو يو اس بي باش تكونيكتيها للبيسي ولا سمارت فون، ومن تحتها كاين فيها هادو الوحايد لي ميخليوهاش تحرك في لي سيرفاس يجيو كلاسي. بون هنا عندنا لي نيبس، عندنا لي كونسومابل تاع لو ستيلوس افيك يعني لوتي هذا اللي نقدروا نحيو به لي نيبس تاعنا، نقدروا نحيو به النيبس. لي تات تاع لو ستيلوس تاعنا. Donc on passe à la dernière chose في le boîtier تاعنا. عندنا je crois que هذا c'est un gant et bien sûr un gant gift, un gant comme cadeau de la part de Gaumen. Le gant qui aide beaucoup pour يعني dessiner autre chose، يعني ميخليش اليد تاعك تكون ممسحة على الطابلت، يعني تخليها ديما تزلق هكا دون فاصون شغل تخليك توجور اكتيف. بون pour se rappeler de ce qu'on a trouvé dans le boîtier، عندنا طابلت، عندنا le stylo، عندنا câble de connectivité، عندنا la pochette تاع stylo، عندنا les nibs، عندنا l'OTG، عندنا les gants وعندنا quelques stickers. ندخلو لو سيت تاع غاومن ou bien très précisément le lien اللي عطاونا لتيليشارجيو لي بيلوت تاعنا. تيليشارجمون دي بيلوت نحطو لو موديل لي تاع الطابلت تاعنا كيما حنا عندنا 620 620 620 620 فوالا. كيما راكم تشوفوا كاين بيلوت pour اسمها لا ميزاجور الاخرى اللي خرجتو موا دو جويي pour Windows. on la télécharge. dès que le téléchargement يخلص on brancher au tablette تاعنا. كوم عندي دو مونيتورز، عندي دو زيكرون نقدرو حتى نتحكمو فيهم في زوج بالتابلت. اوسي كاين في البيلوت كاين بليزيور راكورسي ديدي لي راكورسي لي في ستيلو
و les raccourcis اللي في التابلت elle-même. هذا لو تيست تاع السنسيتيفيتي تاعها كاين لحد جوسكا جو كروا 8180. بون كيما تشوفو كل ما نقربو كل ما يدخل ستيلو لا سيرفاس تاع الفونكسيونمون سور لا تابلت كل ما تشعل لا لومب هاديك لي جايه في لو لوغو في لو كون، يعني تزيد تقوى اكتر، هي ديما شاعله وشويه تزيد تقوى دون فاصون تبين لك بلي لو ستيلو يعني دون لو شون. بون تستينا كيما راكم تشوفو قاعدين نتستيو في التابلت هادي سور كلكو لوجيسيال دو غرافيزم كيما كريتا كيما انك كيما سكتش بوك. aussi on doit le tester sur un smartphone comme tu vois il fonctionne très bien, soit que l'écriture soit que les dessins. On peut aussi utiliser cette tablette en tant que souris في les PC ou là en tant que touch كما سبقنا يعني في les smartphones. بون ابري لو تيست هذا لقيت بلي طابلت غرافيك هادي راح تسهل بزاف مهمه على لي غرافيست وعلى الجماعه اللي دير ديجيتال ارت كيما ديجيتال بينتينغ ديجيتال دراوينغ graphic design, etc. Alors que je recommande vivement d'acheter ce produit Gaumon, tablette graphique S620, non seulement pour les prix, mais pour aussi les résultats. Je suis très satisfait de le résultat اللي قدمته لي و je vois que celle-ci c'est la meilleure tablette graphique اللي نقدروا نشريوها بقل من $30 يعني équivalent à 5500 6000 دينار. بون كيما شفتو جربتها في البيسي وفي التليفون ومدت لي دي ريزولطا امبيكابل. بون الحاجه اللي عجبتني بزاف هاد لا طابلت غرافيك اللي هي انها ما فيهاش باتري، تسمى ما تخممش انك تشارجيها ولا تخمن على لا ديشارج تاعها، دونك سيفي جوست تبرونشيها وتبدا تخدم. Aussi j'ai bien aimé l'habilité de pouvoir utiliser la tablette graphique en tant que tablette et en tant que souris في PC ou في les smartphones. Bon, avant la fin de cette vidéo, حبيت نشارك معكم une petite démonstration. Donc il a عجبكم الكونتوني ما تنساوش ديروا جيم وتابونيو باش نشوفوا مع بعضنا لي فيديو اللي راهم جايين.